ݙیہدے پئے ہو جھوک سرائیکی پروگرام تے میں ہاں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا سڄݨ علی حسنین عباس۔ تے اڄ ساݙے نال دوست، ساݙے دوست بھرا مشہور ٹک ٹاکر امجد تبسم جویا صاحب ساݙے نال موجود ہن، اور انہاں کوں بعد ساݙے دوست بھرا، ساݙے چینل دے، ساݙے ایں پروگرام دے مالک، پروڈیوسر ماہر تنویر صاحب۔ اڄ ساݙے نال مشہور ٹک ٹاکر ہن۔ اڄ انہاں کنوں اساں انہاں دا مشہور جیڑھا ہک شعر ہے، میں تیݙے بغیر کیکوں ݙیکھساں، او وی سݨسوں، اور ایندے علاوہ ہک ݙو ٻئے وی سݨسوں۔ جی جناب۔ جی سئیں، ضرور سݨیسوں۔ او تاں قطعہ سݨیسوں سرائیکی۔ سئیں، سئیں، ضرور، ضرور، ضرور۔ آکھیس، بغیر تیݙے میں کیکوں ݙیکھاں۔ آہا، کیا بات ہے، واہ۔ توں نظردیں میں جیکوں ݙیکھاں۔ مزہ تاں ݙیکھݨ دا تاں ہے شاکر، توں میکوں ݙیکھیں میں تیکوں ݙیکھاں۔ آہا، کیا بات ہے سئیں۔ کہ ہک ٻیا شاکر دا ہے کہ بے وزنے ہیں تیݙی مرضی ہے، بھاویں پا اچ پا، بھاویں سیر اچ پا۔ پا چاندی چٹی چانݨی اچ، یا رات دے سخت انھیر اچ پا۔ پا کہیں دشمن دی فوت کیتے، یا جھمر دے کہیں پھیر اچ پا۔ راہ رلدے شاکر کنگݨ ہے، بھاویں ہتھ وچ پا، بھاویں پیر اچ پا۔ واہ واہ، کیا بات ہے سئیں۔ ہک نظم ہے سیف اللہ خان سیفل دی، تاں تہاکوں میں او سݨا ݙیساں۔ سئیں، ضرور، ضرور۔ کہ اڄ تاں جذبات تیݙے جھلیندے نہیں، سوچ کل کوں متاں توں نبھا نہ سڳیں۔ تیں تے پارا ہووے گردش وقت دا، دل تاں آکھی مگر میں دعا نہ سڳیں۔ واہ۔ روݨ اکھیں کوں ہنج دی وی لڳدی ہے، چن متاں صدمہ ہنجوں دا پچا نہ سڳیں۔ پہلے کہیں کولوں پیار دا پندھ پچھ، بار باری ہوندے متاں چا نہ سڳیں۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ تے شوق دیاں ونگاں ساول توں پیندا تاں پئیں، کل ٻسی ہووے ٻانہہ ول توں روسیں تاں نہ۔ واہ۔ بڑ دہیڑوں توں جا جا تے دھاں چا ونڄیں، کئی جے نہ وݨی دھاں ول توں روسیں تاں نہ۔ واہ، کیا بات ہے۔ تیݙی الفت محبت کوں نفرت دی جے کر چمبڑ ونڄے پاں ول توں روسیں تاں نہ۔ ہووے پابندی تیݙے لبیں تے میݙا نہ گھنݨ ݙیون ناں ول توں روسیں تاں نہ۔ ہائے، ہائے، ہائے۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ جیو پئے۔ تے پیار دے پندھ کرݨ دا جے کر شوق ہئی، پہلے پیریں کوں راہیں دا عادی بݨا۔ تلخیاں، شوخیاں، کاوڑاں چھوڑ تے اپݨا ساہ سرد آہیں دا عادی بݨا۔ اکھیں تیݙے ٻہوں خوشیاں ݙٹھیاں ہوسن، ہݨ ہنیں کوں توں تباہیں دا عادی بݨا۔ اڑدیاں ݙٹھے نی پر پھسدیاں نی ݙٹھیاں، دل کوں چاڑھیں تے لاہیں دا عادی بݨا۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ کیا بات ہے۔ تے عیش عشرت دا جے کر توں متلاشی ہئیں، اے شہیں ہے نی صاحب جگیریں کنے۔ اے سی کاریں فلیٹیں دے وچ راہوݨی، او تاں ملسی سڄݨ امیریں کنے۔ جے توں شہرت دی خاطر اتھاں آ ڳئیں، او وی ملسی وزیریں مشیریں کنے۔ جے اونویں فقط تیکوں شوق ہے پیار دا، سٹ سبھے ڳالھیں آ ڳئیں فقیریں کنے۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ کیا بات ہے۔ تے کئی ݙینہاں بعد ول تیکوں سوچاں پوون، یارو سچ آہدا ہا عشق توں ݙرݨا ہا۔ اے توں ہݨ سوچ گھن، پچھے ایں نہ آکھیں کنوں اوہو ٻݙ ونڄݨا ہا۔ پیار دے وچ سڄݨ ہراوے کہیں توں، اکھیندے جو میاں خودوں ہرݨا ہا۔ ہک دفعہ تاں ناسے تر ݙکھ کر ݙیندن، آکھیں غلطی کیتی ہمی نہ کرݨا ہا۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے اے دلی دا سودا ہے کوئی ڳومے دا نئیں، ساݙا دل ہے کوئی سودا بازاری تاں نئیں۔ تیݙا دل منے تاں پیار دی سانجھ رکھ، اساں دلی گھنݨ دے وپاری تاں نئیں۔ نہ کہیں کوں اساں گھروں سݙ آنے ہیں، نہ کہیں کیتے اݙی کوئی ڳاری تاں نئیں۔ جݙاں تیکوں میݙا یار لوک آکھسن، پچھے ٻدھا لوسیں حالی یاری تاں نئیں۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ کیا بات ہے۔ اچھا سئیں، ساݙے دوست، ساݙے بھرا جیڑھے ساݙے جھوک سرائیکی دے فین ہن، انہاں دوستاں بھراواں واسطے کوئی میسج؟ میسج اے ہے کہ تساں سئیں، تساں جیڑھے چینل ݙیہدے پئے وے ایکوں سبسکرائب کریسو، سپورٹ کریسو، تے تہاݙی محبت دا ٻہوں ٻہوں شکریہ سئیں۔ اگر تساں ساݙے چینل دے اتے آندے وے، ساݙی ویڈیوز ݙیہدے وے، تے اساں تہاݙا شکریہ ادا تاں نسے کر سڳدے، جیویں جتنا ہی کرو نسے کر سڳدے، کیونکہ تساں ہی ہے، تہاݙی بدولت ساݙا چینل چلدے، تہاݙی بدولت ساݙا ورک مطلب چلدے، تے تہاݙی ہی محبت دی وجہ کوں نا اساں کجھ کما سڳدے سے، ٹھیک ہے نا؟ تاں بہت شکریہ۔ کجھ اے آکھسن۔ تساں شجاع آباد آئے وے، پہلی دفعہ آئے وے۔ چھپے رستم ٹی وی ساݙا چینل ہے، او وی ساݙا اپݨا ہے، جھوک سرائیکی تے وی آئے وے۔ تہاکوں شجاع آباد دی عوام نے کتنا پیار ݙتے ذرا؟ سئیں، شجاع آباد دی عوام نے ساکوں ٻہوں پیار کیتے، ٻہوں پیار کیتے، ٹھیک ہے نا؟ تے جتنا میں سوچی ودا ہمی نا کہ میں آکھیا میں کہ مطلب کہ ہوسن بس تھوڑا بہت مطلب کہ جیویں ہوندے، لیکن البتہ تساں جیڑھے نا ٻہوں محبت ݙتے وے، تے میں ٻہوں شکر گزار ہاں تہاݙا۔ تے انشاءاللہ ہمیشہ واسطے نا شکر۔ جتنا وی سݨو نا، اور میکوں تساں آکھے نا، کل شجاع آباد آندے پئے، ول میں انہاں راݨے ایڈی نال رابطہ کیتا، میں کہ سݨاؤ سئیں امجد بھائی آندے پئے؟ انہاں کہ جی آندے پئے۔ میں پہلے انہاں نال لڑ پیا، میں کہ تساں میکوں ݙسیا کیوں نہیں؟ جیڑھے سئیں رات کوں ݙسیندا ݙسیندا میکوں بس ہک ٻئے بندے کوں ݙسݨا ہئی تے تساں رہ ڳئے۔ جی، جی۔ میں کہ چلو ٹھیک ہے، میں بس ایویں۔ اسیں انشاءاللہ ملاقات ہمیشہ تھیندی رہسی، اے ڳالھ کائنی۔ بڑی مہربانی، تساں شجاع آباد لنگھ انہاں دے چینل کوں سئیں ضرور سبسکرائب کریسو، جھوک سرائیکی، تے انہاں دے وی چینل کوں ضرور سبسکرائب کریسو، انہاں دا آپدا چینل ہے پیا چھپر رستم ٹی وی۔ تے انہیں the content تاں سئیں تہاکوں پتہ ہوسی پیا خود کوں کہ ݙسݨ دی لوڑ ہی کائنی، آلریڈی فیمس ہے پیا چینل۔ تے ماشاءاللہ چنڳے سبسکرائبر تھئے ودن۔ تے تہاݙا انہیں جیڑھے چینل انہیں تے ول اپلوڈنگ تہاݙے سامݨے ہی پئی ہے۔ تے سبسکرائب کریسو، گھنٹی کوں دبا ݙیسو۔ تے ٻہوں شکریہ، وسدے رہو، کھلدے رہو، ٹھیک ہے آباد رہو۔ دوستو، دعاواں وچ لازمی یاد رکھیسو۔ چھپے رستم ٹی وی، اونکوں وی لازمی سبسکرائب کریسو، میں تلے مینشن وی کر ݙیساں۔ تے جھوک سرائیکی کوں لازمی سبسکرائب کریسو تے شیئر وی انہاں دی ویڈیو کوں شیئر۔ ساݙا اپݨا وی کوئی چینل ہے پیا، سارے چینل دے نال ساݙے سو۔ امجد تبسم پوئٹری دے ناں توں انہاں the channel, انہاں دا وی بلکہ لنک تاں پہلے ݙیسوں، کیونکہ ساݙے بھائی انہاں سے، انہاں دے فین وی ہیسے، تاں انہاں دا جیڑھا لنک ہوسی او وی میں ݙے ݙیساں، اور تساں انہاں دے چینل کوں پہلے سبسکرائب کریسو۔ جی جی، ہاں۔ تہاݙی محبت۔